क्यों? सब कुछ नीचे नीचे लटक रहा है ना, बोले इस्तेमाल है यार। वो बोलता है बड़ा कमीना, वो सब कुछ का पता है तुझे। मैंने बोला मैं तो ब्रांड आई नो एनीथिंग। ब्रांड न्यू ब्रांड नाउ अभी का नहीं है, अभी का मैं ब्रांड हूँ ना। मैंने बोला आई नो ब्रांड। तो मजनून यार खत्म कर दो खुदा के लिए वाला। ये किधर लगा है? شوف هذا ايه هو كله شوف ويشتري هذا. عشان انت ما يجي في الفيديو بعدين. هذا مايك معلوم مايك. هلو هاي هاو ار يو. الحين كويس؟ دقيقة الحين 100% معلوم. بعدين عشان انت بيشتري هذا بعدين انت يجي كويس. السلام عليكم ورحمة الله وبركاته. I am online in this time Saudi Arabia and present to in the location in Abha nearest to the Blasmer, you know, can understand. Zahid is my best friend and Susu is my love, you know. I saw like I بأرسل والله بأرسل بعدين انت يشوف والله. Oh, I so miss you मेरी जान. والله يجي. You are my love, you know. أنت حبيبي خالي ولي. أنت حبيبي وقلبي وعيوني وتاج راسي. أنت ملكة حق المغرب. أوكي خلاص. أنا أحب الهنا. اكتبوا الهنا اسم. روح اللي هناك بالباكستان بعدين ما يضرب ما يضحك كل فيديو لخرب. पता नहीं है क्या बोलते जगह नहीं है किधर खड़ा करो. अच्छा عشان والله شغال في الفيديو قسما بالله. هذا بعدين حطه هناك بعدين مشكلة. أنت يجي صورة أنا معك أنت سوا كويس ولا لا؟ والله بعدين كل الدنيا يشوف. هذا زيادة مشهور. هذا زيادة مشهور. वो तो पहले भी टिकटॉक पे आ रहा है तो उसको कौन सा दुनिया नहीं देगा. को नहीं वो फेस टू फेस नहीं आ रहा है. अच्छा. कैमरा बंद करके आ रहा है. इधर सिर्फ मेरे साथ बात कर रहे. तो मेरी जान है मेरी जान. You know, in this time I will talk to English, no Arabic. Okay, you listen to me. Okay, you can understand. شوف هذا بيضحك. متطوع حق مسجد معلوم. متطوع حق مسجد حرامي كبير. هو سوي فيديو حق ناس معلوم. هذا مرة قلت له يا اخي هنا ركب خلاص ايش بيطلع. الحين كويس. هو شغال والله. هو شغال كل شيء. تفكر ما في شغال ولا شغال. بعدين انا هو يرسل انا بعدين انا يرسل من انت. وحطه في الفيسبوك وحطه في اليوتيوب. انت في يوتيوب حساب موجود والله. اللي هنا انا ايش كلام انت يتكلم انا اتكلم من هو. يلا انا كلام انا احب السوسو. انا اروح عند المغرب تكفى سوي مساعدة عشان انا يبغى زواج من هو. انا ما في معلوم طريق فين روح. ليش رو مغرب؟ ليش ما في رو بادل الاسد؟ فين؟
لا لا بعد العصر ما في الحين انا اروح ارجع من باكستان وبعدين راح ان شاء الله نرجع من هناك. لازم واحد مرة انا يجي. المغرب ما في هنا افغانستان، المغرب بعيد هنا. ما في المغرب بعيد، واحد بعيد ساعة، بعيد. واحد ساعة والله. من فين واحد بعد؟ ساعة ولا 2 ساعة؟ اي घंटे 2 घंटे. من سعودية؟ हाँ لا لا، والله. أقل شيء 6 ساعة 4 لا ساعة. كم؟ أقل شيء 6 ساعة، 6 ساعة من أمارات. لا والله. कह रहे कि 1 घंटा होता तो मैं कब कब पहुंच जाती. बहुत खूबसूरत आ रहा है वाला. لا والله صادق صادق. बस खत्म कर दो ना. I am gentleman and क्या उसको बोलते हैं, I am professor. In this time I will stay to the Zahid after our, you know, I am famous by you check my account Hanzala Arhab Zarge Hanzala 677@gmail.com. टिकटॉक का अकाउंट क्या है? टिकटॉक अकाउंट अरहब जड़गे. अरहब जड़गे? अरहब जड़गे क्या नाम रखा? अरहब यानी वेलकम, वेलकम माय हार्ट, वेलكم يا قلبي، مرحبا يا قلبي. هذا في الانجليزي كده، يعني في اللغة العربي يعني welcome يعني مرحبا يا قلبي، اسم هذا في النص انجليزي النص العربي. من تجويز هذا اسم؟ من هذا سوس التجويز، يقول ركب هذا اسم انت قلبي حقنا. انا كلام ابشر، اي كلام انا بجي. عندك كم قلب؟ واحد قلبي لا ما في. لا، عندك ممكن 1 درجل. واحد يقول واحد، يقول كم قلبي موجود؟ واحد قلبي، واحد بيبه. لا ما في والله، هذا كذاب، هذا حيوان سمسم، هذا سكر. لا ما في والله. يشوف هو ما يجي تيك توك، حساب موجود هو بس هو ما في سمسم. انا هو بس حب هو طلع فلوس، هذا حرامي كبير من ما في سمسم، انا خسارة. والله هو ده الحين يجي فلوس من هو، بس حط الفيديو بعدين هو يأتيك هناك في الفلوس في الشهر يجي $. कितना आ गया؟ 500-600 है. $600 يجي. هذا في باكستان ممكن. والله انا كلمت انت اسوي يوتيوب، انا ما يعرف، بس انا الحين اسوي حركات هناك احسن. والله यूट्यूब अने इंशाल्लाह आने वाले दिन भी मुझे फिर देखना कि मैं कौन हूँ और कहाँ पहुंच जाता हूँ, और तू और सबको पता लगेगा कि यार मेरे साथ एक ट्वीट कर लो ना, फिर मैं कहेगा मेरे पास टाइम नहीं है. नहीं, अभी भी आप फेमस हो ना. सिर्फ फेमस हो फिलीपीन और इंडोनेशिया में, अभी मगरब में भी फेमस हो गया. मगरब में भी फेमस हूँ انا مشهور الحين في المغرب. اوكي كل ناس يلا عارف التوفيق، عارف المحظور، يلا عارف هذا ايش اسمه هذا تاني، محفوظ عارف، الياس عارف. كل ناس يعرف. بس اوف هذا مشكلة. انت يكتب كده ممنوع البنات، بعدين هو كلام هذا معلوم هذا حرامي كبير، هذا الحمد لله ممكن هو كلم من اي واحد بنات. صح ولا لا؟ منو؟ لا انا ما في شو.
منو هذا؟ نورا منو؟ نورا هو انا ما في حبه هو. اول انا اسوي فالو 5 6 يوم هو ما في رجع. انا يشيل من هو اليوم سوي فالو هو. انا ماتي. هو منو حبيبي؟ ليش بعدين هو اسوي في الليل انا اسوي فالو؟ انا ما يعطيك. انا كلام دقيقه. واحد شهر انا اسوي دور بعدين يشوف. خليه ولي منو انت؟ صفر ليول موجود بس عشان قرقر. انا اسوي بلوك ما في مشكله بعدين. خلي ولي. هو واحد يوم القيس موجود مره زياده بعدين امجد نزلت في تحت. انا كلام خلي ما في نزل سوي بلوك. ايش في؟ يقول انا يبغى قرقر. في الليل تاخير نوم. انا معلوم امس. انا بالارسل في الورده ولا اول تحت موجود بعدين هو يشوف اي واحد من الورده. انا بعدين على طول يجي انا كلام خلاص ده الحين والله انا معلوم بعدين انا كلام خلاص والله ما في شيء والله واحد خليه ولي منه. ये ऐसा टूटा फूटा अरबी बोल रहे हैं ना, इधर ही है इधर। مهم. مهم. لا ما يصلح كلامي. انت ما يطلع كلام كبس الشاشه كله. ايوه هو يطلع انا شفته. ايوه انا في الليل مره تاخير نوم والله صباح الساعه 6 اقوم معلوم. كم ساعه؟ 1 2 2 ونص 3 ونص 4 ونص 5 ونص 6 ونص 4 ساعة نوم في 24 ساعة. والله مخ انا خربان يجي. لازم يجي الساعة 12 انت كلام روح. لا ما في روح نايم. هذا الحين اصدقاء كلهم موجود كيف نايم؟ ممكن بشوية نوم. नींद आ रहा है वाला। इधर सोने का जगह है, ये क्यों नहीं सही? इसके ऊपर सो जाएगा। मैनो كيف؟ لا والله انا هناك في الليل انا كامل. ايش شوف انا اوريك الكلام. انا في الليل انا كامل ليله ما في نوم. انت معلوم من الباكستان كامل ليله انا ما في نوم. انا في الصباح صلي فجر نوم بعد الظهر قم. انا ترتيبي هناك كده. ما في شغل. ايش شغل؟ ما في شغل الساعه 10 اخلص 11. انا الساعه 11 انا شغل دقيقه ايه. انا
لا يشوف، انا اذا في الليل الساعة 10 و11 ولا من ال 12 والواحدة في شغال 1 ساعة، خلاص بعدين فاضي معلوم. ها باي باي تاتا، love you.